السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو تو چھو وچھن سن یوٹیوب چینل نیو ایپل ویرائٹیز اس آز ون حس یہ روٹ سٹاک اکھ شڑا اس نایاب لگ تقریباً روٹ سٹاک اکھ شڑا امیش کٹنگ ات پہ کرو پروپگیشن یہ انشاء اللہ الرحمٰن تو چھو وچھن یہ لفافن من کوکو پیٹ ورمی کمپوسٹ مینور حس برت حس پالتھین گرو گرو بیگسس من یہ روٹ سٹاک اکھر شڑ کٹنگ حس ام خاطر چھ انمت اس آی بی بی چھ انمت اتنال آی بی تہ اتنال حس کی حس یہ تہ چھ رلائت حس یہ ترو ام پتہ تراو حس یہ چھ امیزان پہ منگنومت حس روٹ ہارمون فاسٹ روٹس حس اس وچھو یہ کیتھ رزلٹ ہائی اس کرو یمن گرو بیگن من برو اس کٹنگ حس ات تراو اس روٹ ہارمون بی چھ اس ترومت ورمی کمپوسٹ بی چھ اس یہ حس یہ کوکو پیٹ تہ بی چھ اس مینیور حس تھی وچان یہ سن چینل نیو ایپل ویرائٹیز یوٹیوب چینل اس وچھو یہ مز کت کر گروتھ تاز یم سات یہ کامیاب گھر ان شاء اللہ الرحمٰن بروٹ کن تمی آئی تراو اس کٹنگ یہ بن اس روٹ سٹاک گھر حس یہ ونکین نایاب روٹ سٹاک روٹ سٹاک اکھ شڑا تھی کرو سن چینل شیئر لائک سبسکرائب یہ روٹ سٹاک کی کٹنگ حس تھی وچان حس یہ اس امیزان پہ انمت حس امیزان پہ انمت آن لائن امیزان پہ حس یہ کھول اس ون چٹن حس ون چٹو اس یہ روٹ ہارم تو لاگو اس تاز یہ چون حس یہ کٹنگ ویسے یہ ییم آئی چیز تھی وچان حس یہ کٹنگ کرت یہ بال برن حس یت کن یت مز یت لارن اس یہ روٹ سٹاک کٹ یہ حس یہ وچھو حس تھی وچان حس ییم آئی بسم اللہ الرحمن الرحیم وچھو حس ون حس کرو یہ کرو امس گوڑ اشار دن روٹ ہارمون ثلے اور یور ام پتہ تراون اس روٹ یت مز یت مز وچھو حس یت پہ حس تھی وچان سن چینل نیو ایپل ویرائٹیز تھی کرو لائک شیئر تو سبسکرائب پتہ حس کرو اس کرو یہ بند ان شاء اللہ الرحمٰن مارچس من اپریلس من ہائی یہ رزلٹ کمہ آئی کر گروتھ تمہ سات ہاو اس بی ان شاء اللہ الرحمٰن تھی کرو سن چینل شیئر لائک تو سبسکرائب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ